عزیزاں، درس شروع بیگا پیسر یک چیزے بابتا من لوٹاں گپ کناں۔ اے چیز ہمشے کہ مرچی صحبہ سجیں مردم پاد اتکگاں یک خبرے سرا یا حالے مردماں سر بیتا۔ و اے انچیں حالے عزیزاں کہ ہر مسلمان اے حال ہر مسلمان سر بی، آ پریشان بی۔ و مستریں مصیبتاں چہ یک مصیبتے اے مرچگیں حال۔ اے مصیبت ہمشے عزیزاں کہ مئے یک عالمے، یک شیخے اے مبارک ملکے وفات بیتا صحبے۔ آ بیتا شیخ یوسف بن عبدالرحمن فقیہ رحمہ اللہ۔ و اے شیخ عزیزاں بحرین مستریں مرکز تحفیظ، مرکز قرآن چہ یک مرکزی رئیس بیتا۔ اشی زندگی قرآن خدمت گوستا، علم خدمت گوستا، طالب علمانی خدمت گوستا۔ و اے مبارکیں بلوچی وازاں کہ شما گندتے مسیتاں یا ہر جاگہ یا انٹرنیٹ یا چیزا شما گندتے، او اے شیخ یک انچیں مردمے بیتاتے کہ مارا اے مبارکیں وازانی، مبارکیں دیوانانی جوڑ کنگے حوصلہ و نصیحت مارا ہر وہدا داتگے۔ یک مددکارے بیتا مئے گوما و مئے شیخے بیتا۔ اشی نصیحت، اشی واز، اشی علم مئے دیما بیتگاں ہرچ وہدا و دیما باں انشاءاللہ ہر وہدا۔ گڑا اے امانتے مئے گٹاں کہ اشی بیانا ما اے وازا بکنیں۔ و اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت اشی جاگہ وتی کرا شتر بکاں و جنت اشی نصیب بکاں و مئے ملاقات باذن اللہ جنتا بیش گوما۔